السلام عليكم. المحاضرة هذا اليوم حتكون عن الـ Entity Relationship Module. محاضرتنا لهذا اليوم راح تتضمن تعريف عن الـ Entity Relationship Module، الـ Entity Relationship Diagram، تعريف الـ Entity، تعريف الـ Relationships، و How to convert الـ ER Diagram into Relational Table. نبدأ بتعريف الـ Entity Relationship Module أو بما يعرف بالـ ER Modeling أو الـ ER Scheme. الـ ER Modeling is a graphical approach to the database design. The ER Module is very useful in mapping the meaning and the interaction of the real enterprise into a conceptual scheme. إذن a graphical approach يعني تقريبي، رسوم تقريبية توضح لنا الـ database design، توضح لنا تنطينا مابينج للمينينجز والمعاني اللي موجودة بالريل وورد، هاو ذير انتراكشن. فإذا هي تنطيني رسوم توضيحية للديزاين مالتي. طبعا ويا الـ ER Module تجي دائما associated اللي هي الـ ER Diagram Democratic Representation اللي هي Diagrammatic representation اللي هي which is R اللي هي R diagram. The R diagram أو the R modeling يعتمد على two concepts مبدئين اللي هما the entity and relationship. The entity اللي أقصد بيها define the table that holds specific information، يعني أقصد بيها جداول اللي تحتوي على المعلومات أو data مالتي، إضافة إلى the relationship أو العلاقات اللي أنا أعرفها إذا association or interaction between entity اللي هي العلاقات أو بالضبط هي العلاقات اللي موجودة ما بين entity. نجي نعرف الأول concept اللي هو entity. Entity is an object يعني وكيان in the real world موجود في العالم الحقيقي. With an independent existence that can be differentiated from other objects. يعني هو كيان منفصل عن كيان آخر تقدر تعرفه بشكل واضح. ممكن يكون هذا الكيان العفو ممكن يكون هذا الكيان with a physical existence يعني موجود بشكل فيزيائي تقدر تشوفه مثل أساتذة student سيارات إلى آخره، أو ممكن يكون conceptual existence يعني مجرد عبارة عن فكرة مثل the courses, the job, the positions, the degrees يعني مثلا المواد اللي تاخذها، الوظائف إلى آخره درجات، فهذه conceptual existence. والentity ممكن أن يسوي لك classified بناء على القوة الentity ضمن الdiagram إلى weak entity و strong entity. الweak entity أو الentity أو الكيان الضعيف an entity is considered ممكن أعتبره weak if its table are existing dependent يعني جداولة تكون معتمدة يعني وجود الجداول يعتمد على كيانات أخرى. That is it cannot be exist without a relationship with another entity. فهذا يعني معناته الجدول معناته الـ entity. قلنا الـ entity هو عبارة عن قلنا الـ entity اللي هو الـ defines the table that holds specific information. فإذا أنا أعتبره weak entity إذا كان هذا الجدول ووجوده يعتمد على another entity. strong entity في جهة أخرى نقول الكيان القوي an entity is considered strong if can exist apart from all of its related entities يعني ممكن يكون موجود بجانب بقية الكيانات المرتبطة به لكن يكون هو مستقل وما يعتمد بوجوده على الكيانات الأخرى. الـ Entity Set another definition اللي هي الـ Entity Set is a collection of entities of an entity type at a particular point of time. إذن هي مجموعة من الـ Entities اللي هي من نفس النوع في وقت معين. An Entity Relationship Diagram In Entity Relationship Diagram إنه المختصر ERD or Entity Relationship Diagram an entity type is represented by a name in a box يعني
من قلنا الـ entity set هي مجموعة من الـ entities اللي تنتمي لنفس الـ entity type في وقت معين. فما هو الـ entity type؟ الـ entity type بالنسبة لهذا الـ diagram اللي أنا يمثلها بـ box، يعني student is an entity type. مجموعة الـ students اللي موجودة اللي هم الـ entities في وقت معين احنا شو نسميهم؟ نسميهم entity set. نجي الـ entity and الـ attribute. لكل entity has an attribute. عنده لكل كيان اللي هو الـ entity أو الـ object مالتي عنده مجموعة صفات particular properties that describe it، يعني مجموعة الصفات اللي attributes اللي هي مجموعة الصفات اللي توصف ليها. مثلا for example الـ employee entity may be described شلون أوصفه by employee name، اسمه، age، عمره، address، salary، إلى آخره، job. هذه كلها هي عبارة عن properties for that employee. والparticular entity may have value or values for each of its attributes، يعني وكيان معين ممكن يحتوي أو ممكن يأخذ قيم لكل من الattributes الموجودة عنده. مثلا الattribute for the entity student هي name، address، ID والage، ممكن انه ياخذ values لكل هذه الاتريبيوت او ياخذ value لجزء من ادها. نجي على انواع الاتريبيوتس اللي موجوده عندنا. اول نوع اللي هو السمبل اتريبيوتس. السمبل اتريبيوتس عندي هنا الامبلوي، قلنا ممكن أعرفه بمجموعة attributes مثلا name، address، birth date اللي أخذ من عند the age والsalary. فالsimple attributes are those drawn from atomic values domain، يعني اللي يكون إلها قيمة وحدانية بالنسبة إلى المدى مالتها. They also called single value attribute، يعني لكل employee عنده name واحد. A single value attribute it's an atomic domain، يكون عنده مثلا عنوان واحد. فكل هذه أنا أقول عليها it's a simple attribute. The composite attributes are those that consist of a hierarchy of attributes، يعني عندي هيكلية من الـ attributes. مثلا الأدريس. الأدريس يتكون من احنا نقول رقم وستريت ومحلة وزقاق ورقم دار، فإذا هي مجموعة من الاتريبيوتس وليس عبارة عن single value attributes. فإذا هي composite attributes متكونة من هيكلية من هي نفس العنوان لكن متكون من عدد من الأجزاء. فالأدرس ممكن يكون رقم وستريت ومحلة إلى آخره، فهذا هو احنا نسميه composite attribute. المالتي فاليو اتريبيوت انه اتريبيوت ذات هاف ا سيت اوف فاليوز فور ايج انتيتي، مثل هذا الديجري اللي هي تمثل لي الشهاده بالنسبه للامبلوي او الموظف، عنده عدد من القيم لهذا الاتريبيوت لنفس الموظف. يعني ممكن انه يكون الاستاذ عنده شهادات، عنده اكثر من شهاده جامعيه، ممكن يكون شهاده الماجستير وبعد عنده شهاده الدكتوراه، فعنده اكثر من ديجري. فاحنا هذا الاتريبيوت نقول هو عبارة عن multi valid attribute لأنه عندي أكثر من value لنفس الـ entity. عندي الـ derived attribute اللي هو المشتق. Attribute that contain values calculated from another attributes. إذا أنا عندي الـ age اللي أعتبره derived attribute، هو أنا ممكن أحصله من another attribute موجود ضمن الـ entity. مثلا الـ age أنا أحصله، أو العمر الموظف أنا أحصله منين؟ أحصله من تاريخ الميلاد. من يكون عندي تاريخ الميلاد أقدر أحصل عمر الموظف إشكد. فأني الـ age مو مخزون عندي، لكن هذا الـ attribute أو هذه الصفة هي مشتقة من another attribute موجودة عندي ضمن الملف أو ضمن الصفات اللي مرتبطة بالإنتيتي. بالنسبة للريليشنشيب هذه هي إذن عندنا أنواع الأتريبيوتس اللي هي سمبل أتريبيوت، كومبوزيت أتريبيوت، مالتي فاليو أتريبيوت، والديراب أتريبيوت. أربع أنواع من الأتريبيوت. نجي على الريليشنشيب. أعرف الريليشنشيب أقول إيه هي الجلو that hold the table together، إذن هي عبارة عن الجلو أو الصمغ أو
الروابط اللي تربط لي الجداول مالتي معا. They are used to connect related information between table. طبعا لازم يكون عندي ربط اللي هي ما بين الجداول وتربط لي الـ informations الموجودة ما بين هذه الجداول. احنا نعرف الربط يكون عن طريق المفاتيح، والمفاتيح هي عبارة عن common fields موجودة ضمن الجداول اللي تم صير فيها الربط. بالنسبة إلى الـ degree of relationship، إذا أنا قلت أعرف الـ degree of relationship اللي هي number of entity associated in the relationship، يعني عدد الـ entities اللي داخلة بالعلاقة هي أنا أقول عليها الـ degree of relationship. فأنا يا ما عندي binary أو ternary، يعني ما يكون عندي علاقات ثنائية أو علاقات ثلاثية، فإما 2 أو 3 respectively بالنسبة للـ binary أو ternary. الـ binary relationship هي العلاقات اللي أكثر شيوعا، أغلب العلاقات اللي موجودة ضمن الـ ER diagram أو ضمن الـ entity relationship module هي binary degree relationship. أما الـ unary relationship اللي إحنا نسميها recursive اللي هي المرجعة، مثلا اللي هي شوف الـ employee والـ manager، لكل employee عنده manager، وهذا الـ manager هو أيضا employee، فهي علاقة employee بemployee آخر، هو نفس الـ entity type، it's the same entity, it's an employee، لكن علاقة الـ entity مع نفسها نسميها العلاقة المرجعة، فهي علاقة unary وحدانية اللي هي علاقة الـ entity مع نفسه، يعني لا هي binary ولا هي ternary. وهذا له مثال، مثلا نقول الـ manager عندي علاقة الإدارة، المدير هو أيضا employee وراح يكون كأنما employee، علاقة employee entity مع employee entity، نفس الـ entity بعلاقة المانجر. بالنسبة إلى الـ ternary relationship أو العلاقة الثلاثية، من يكون عندي three entities داخلين بنفس العلاقة، مثل عندي هذه المثال عندنا هنا، المثال الموجود عندي هنا three entities اللي هي الـ projects والـ parts والـ suppliers. عندي الـ suppliers ينطي اللي هم الموزعين ينطون parts إلى الـ project، فهي علاقة من unary means that multiple tables in the relationship، ممكن تكون three entities متصلة بهذه العلاقة. فإذا علاقة الـ supply هي عبارة عن ternary relationship أو ternary degree relationship، والسبب إنه عندي ثلاث degree of relationship بالنسبة إلى supply هي ثلاثية، لأن عندي three entities داخلة ضمن هذه العلاقة. نجي على ال connectivity of relationship. Another definition اللي هو الـ connectivity of a relationship. إذن الـ connectivity of a relationship describes the constraint on the connection of the associated entity occurrence in the relationship. الـ values يا أما تكون one or many. إذن هي تحدد لي الـ constraint، محددات لمدى ظهور الـ entity ضمن العلاقة. يعني شوف الـ example هنا. عندي نأتي إلى المثال. For example relationship between the entities department and employee. عندي الـ diagram ما بين الـ department، هذا entity department وهنا employee، العلاقة اللي هي has a connectivity of one for the department and many for employee. means يعني أنا هنا عندي one بالنسبة لجهة الـ department اللي هي الـ connectivity، و n بالنسبة إلى جهة الـ employee. شنو تعني؟ means that there is at most one entity occurrence of department، يعني على الأكثر يكون عندي entity واحد من الـ department مرتبط associated with many occurrence of employees of employee، مرتبط مع عدد من الظهور من الـ employee، لذلك عندي one department عندها عدد من الـ employees. هذا هو الـ connectivity، إيش قد ظهور الـ entities أو عدد ظهور الـ entities بالعلاقة، يعني بالـ department إيش قد راح يظهر عندي كم department it's one، وكم entities أو set of entities بالنسبة للـ employee راح يكون عندي
n of employees. نجي the actual account of elements, يعني العدد الصحيح من elements associated with the connectivity is called the cardinality of relationship. إذا تعريف cardinality of relationship نقول هو the actual account, the actual count اللي هو the actual count of element, يعني العدد الحقيقي من الإليمنت أو الأعضاء بالنسبة للإنتيتي اللي هي associated الداخلة ضمن العلاقة. فالactual count of element بالنسبة للديبارتمنت is one, الactual element of the employee is n. أني هذه شو أسميها؟ أسميها الكاردينالتي of the relationship اللي هي واحد إلى n, واللي أني أعرفها بالconnectivity of relationship. نرجع نقول نجي هنا عندك جدول يبين لك السامبلز لكل والمينينجز بالنسبة إلى الريليشنشيبس. عندنا كم نوع من أنواع الريليشنشيب, يا أما يكون عندي 1 إلى 1 أو 1 إلى many أو many إلى many. هذا الرسم إيش يعني بالنسبة إلى الكاردينالتي أوف ريليشنشيب؟ يعني أنه أنا عندي 0 أور 1, هذا يعني عندي one or many, هذا it's one and only one, هذا zero or more. يعني هنا يا أما يكون عندي zero يا أما يكون عندي واحد, وهنا الأقل عندي واحد, هنا حيكون لازم يكون واحد وواحد فقط, وهنا ممكن يكون zero وممكن يكون many. كل واحدة من العلاقات many to one و many to many بين لك الرسم أو cardinality of relationship شون حتكون. العلاقة هنا عندي many to one, فهنا عندي many وهنا عندي one and only one. فإذا عندي one through many notation on one side, يعني أما يكون عندي one or many, وبالجهة المقابلة أنت لازم يكون one and only one, فقط واحد وما يزيد عن واحد. هنا اللي هي أيضا many to one, بهالجهة حيكون عندي zero or one, يعني هنا ممكن أنه ما يكون عندي ظهور إلى element بال يعني entity, أو ممكن يكون عندي many لكن بالجهة الأخرى أيضا مستمر one and only one. وبالنتيجة نفس اللي تقدر تشوفها بالاعتماد على الجدول السابق اللي هو هذا. هذه هي الأربع حالات اللي أنا راح أمشيها على كل العلاقات اللي هي many to one and many to many. هو هذا الأساس اللي يكون عندي zero zero or one or more, one and only one, zero or more. يعني هنا ممكن ما يكون عندي ظهور أو يكون عندي واحد أو أكثر, هنا يكون عندي ظهور واحد وفقط واحد, يجب يكون عندي ظهور لل element of entity, هنا يكون عندي واحد يجب أن يكون عندي element واحد على الأقل أو أكثر, هنا ممكن يكون عندي واحد وممكن يكون zero. فهذه هنا اللي عندنا اللي هي السامبلز اللي موجودة لل ER diagram, اللي هذا يمثل لي الانتيتي, هذا يمثل لي الويك انتيتي, it's a relationship, it's an identifying relationship, هذه اللي تكون ما بين many to many, خلوها بهالطريقة حتى ينبهك انه راح تتحول الى جداول. هذا it's an attribute, it's an key attribute, موجود الخط, multi-value attribute, it's a composite attribute, والدائرة المقطعة أو الأوفل المقطعة, العفو مو دائرة, it's an oval, الأوفل المقطعة it's a derived attribute. فهذه هي السامبلز الموجودة بالـ ER diagram, وسبق وأن أخذناها سبق أن أخذتها العام يعني, فهذه تكرر عليك. زين نيجي على موضوع مهم, إنه how to convert the ER diagram to relational database أو relational tables. عندي تخلي في بالك انه عملية تحويل الدايجرام او الـ ER diagram الى تيبولات, نجي نشتغل على الـ two concepts الموجودة عندنا اللي هي الـ entities
والاتريبيوت المتصله بها والريليشن شيبس اللي تجمع ما بين الانتيتيز. فاذا بالبدايه كل انتيتي راح يتحول الى تيبل. تخلي في بالك انه كل انتيتي راح يتحول الى تيبل، وكل سمبل اتريبيوت راح يكون هو عباره عن حقل او فيلد ضمن هذا الجدول. فاذا بالنسبه لنا هذا الانتيتي عندي البيرسون راح يكون عباره عن جدول. المفروض انه افضل انه نخلي الجداول بنفس اسماء الكيانات او الانتيتيز حتى لا يختلف عندنا التسميه والاتريبيوتس كذلك. فاذا حيكون عندي بيرسون بيرسونال اي دي. هذا البيرسونال اي دي يفضل انه لكل جدول من جداول الريليشنال او قواعد البيانات العلاقيه ان يكون عندها مفتاح رئيسي او برايمري كي. اذا كان الدايجرام او ما عندي اتريبيوتس عندي كي اتريبيوتس مثل هذا اتسن كي اتريبيوتس، اذا ما كان عندنا كي اتريبيوتس فاحنا نخلي نضيف اتريبيوتس او حقل مفتاحي للجدول. فهنا انا ما عندي اي اتريبيوتس مفتاحي فضفت البيرسونال اي دي نفس اسم الجدول مع اضافه اي دي حتى اميز انه هذا هو مفتاح. فالبيرسونال اي دي هذا انا ضفته كمفتاح رئيسي للجدول، وضفت بقيه الاتريبيوتس اللي هي النيم لاست نيم والايميل. نجي على هذا الاتريبيوتس، هذني single value attributes رأسا كنا تنزل كحقول بالجدول عندي. المالتي فاليو اتريبيوتس أنا راح أعملها بشكل آخر، راح أعملها كأنما هي عبارة عن كيان آخر مرتبط بالكيان الرئيسي. يعني الفون عبارة عن entity كأنما entity اسمه فون وبعلاقة واحد إلى n مع الكيان الperson. خلينا نشوف شلون. يعني راح نكون إتنا هذا هو ال person okay. وهذه حيكون كأنما داخل بعلاقة أذروني الرسم okay. هذه هي العلاقة أوبسي مع الفون. هذا هو الفون، العلاقة هي 1 إلى N. الأتريبيوتس اللي موجودة ضمن الانتيتي الفون اللي هي نفسها اللي هو الفون نفسه أو رقم التليفون نفسه. فإذا هو ملتي فاليو أتريبيوت أتخيله بهذه الطريقة. كل ملتي فاليو أتريبيوت أتخيله هو عبارة عن كيان بحد ذاته مرتبط بعلاقة 1 إلى N مع الكيان الأصلي. العلاقة 1 إلى N راح نعرف شلون راح نتعامل معها. مثلا نقول هنا has أو عنده أو إلى آخره أو phone numbers إلى، أهم إنه العلاقة هي 1 إلى N. العلاقة 1 إلى N ما طول إنه هذا أنا اعتبرته كيان، فإذا راح يكون عنده شنو؟ راح يكون عبارة عن جدول. الجدول بنفس اسم الكيان اللي هو الفون، وحطينا له فون اي دي اللي هو البرايمري كي للجدول مالتي. قلنا كل الجداول لازم يكون عنده برايمري كي. نجي نضيف المفتاح الجدول الاساسي او مفتاح الكيان الاساسي اللي مرتبط بهذا المالتي فالي اتريبيوت ضمن الجدول ضمن الاتريبيوت مالت الجدول. فاذا ضفت المفتاح هنا حطيته، هذا هو المفتاح الأساسي، لكن هنا ما راح يكون مفتاح رئيسي، راح يكون foreign key. خلينا نكون it's a foreign key وليس primary key، ومع الأتريبيوت الأساسي اللي هو الفون، فيكون ثلاث حقول موجودة به اللي هو هذا هنا primary key للجدول، والمفتاح الجدول الرئيسي اللي مرتبط به ك foreign key، والأتريبيوت نفسه الفون. هاي بالنسبة إلى المالتي فاليو. أوكي زين نكمل. عندنا العلاقات اللي هي نبدي بأنواع الريليشن شيب. عندي العلاقة الأولى اللي هي 1 إلى 1 ريليشن شيب.
علاقة واحد إلى واحد راح يكون فقط إنه أخذ المفتاح الرئيسي، هذا المفتاح الرئيسي لأحد الجداول وأضمه إلى الجدول الثاني. يعني يا أما أخذ البرسونال آي دي أضمه إلى جدول الوايف، أو أخذ الوايف آي دي أضمها إلى جدول البرسون، وهذا اللي سويناها والحالتين تكون صحيحة. يعني راح ناخذ المفتاح الرئيسي لأحد الجداول اللي داخلة بالعلاقة وأضمها كفورين كي إلى الجدول الآخر. الرسم مالتي يكون هنا، هذا هو الدايجرام اللي أنا دا أسوي لعملية convert. العلاقة ما بين البيرسون والوايف هي علاقة واحد إلى واحد، فأني أبدي أقول عندي جدول اللي هو البيرسون هذا table، وعندي جدول آخر اللي هو الوايف is another table، لكل entity هو عبارة عن جدول، والبيرسون عند last name عند name عند فون. اوكي هنا الفون سنجل فاليو اتريبيوت، وعند ايميل زين، والوايف ادها نيم. اجي العلاقة واحد الى واحد، يا اما اخذ اقول هذا هو مفتاح رئيسي للجدول وهذا هو مفتاح رئيسي للجدول، النيم هو مفتاح رئيسي للجدول، او اقول اني راح اخلي مفاتيح اخرى خل امسحها اقول هذا مو مفتاح رئيسي. المفتاح الرئيسي مالتي راح يكون عبارة عن هذا name وهذا last name، حيكون مثلا نقول هو wife id، هذا هو المفتاح الرئيسي للجدول مالتي جدول الwife. وبالنسبة للperson اقول هو الperson id هو المفتاح الرئيسي للجدول الperson. زين، حتى أكمل العلاقة أو أسوي convert العلاقة واحد إلى واحد، يا أما أخذ الـ PID وضم جدول الـ wife، أو أخذ الـ wife الـ YID أضمه إلى جدول الـ person. فرح أسوي العكس من موجود هنا. هنا أخذنا الـ person ضمينا إلى الـ wife، رح أخذ أني الـ wife أضمها إلى الـ person، فإذا WID رح تجي ضمن الجدول مالتي، وبذلك انتهت علاقة 1 إلى 1. هذا الحال يعتبر صحيح، وهذا الحال أيضا يعتبر صحيح بالنسبة لعلاقة 1 إلى 1. علاقة وموجود عندك الشرح علاقة 1 إلى 1. علاقة 1 إلى N، العلاقة 1 إلى N راح أسويها بطريقة انه اخذ البرايمري كي للانتيتي اللي يمثل لي واحد بالعلاقه واضمه الى جدول اللي يمثل لي ان بالعلاقه. يعني بالنسبه هنا البيرسون هو اللي يمثل لي واحد بالعلاقه، راح اخذ البرايمري كي اللي هو البيرسونال اي دي واضمه الى جدول اللي يمثل لي الان بالعلاقه اللي هو الهاوس، فانضم هناك فورين كي بالجدول الثاني. هذا هو تمثيل علاقة 1 إلى N. تبقى فقط عندي العلاقة N إلى M أو N إلى M اللي هي العلاقة المعقدة مالتنا أو Complex Relationship. هذه العلاقة تم بعمل جدول، الجدول يمثل جدول جديد للعلاقة، تريد تسميه باسم العلاقة أو باسم جديد. فإذا بالنسبة لهذا الدايجرام سويت person table للentity person، سويت countries للentity country، وسويت has related. has related هي العلاقة بيناتهم، هي العلاقة n إلى m، فتجي تأخذ فقط المفاتيح الرئيسية لل two entities الداخلة بالعلاقة، 2 أو 3 entities الداخلة. إذا عندي 2 entities فإذا هي يعني ناخذ بس مفتاح العلاقتين، إذا عندي 3 كيانات داخلة بعلاقة أخذ مفاتيح ال 3 entities الداخلة بالعلاقة.
والجدوى الجديد يتكون من المفاتيح الرئيسية للمجموعة المفاتيح الرئيسية للانتيتيز الداخلة بالعلاقة زائد أي اتربيوت ممكن يكون متصل بالعلاقة. ممكن هذه العلاقة لها صفات أضيفة أيضا كحقول مع الجدوى. نجي هنا هذا كيس ستادي لكم طلاب، شلون ممكن أحول هذا الدايجرام إلى relational table بالاعتماد على القواعد اللي أخذناها. نبدأ بالقاعدة الأولى، إنه أني كل entity أو كل كيان رح يمثل لي جدول، كل attributes هو عبارة عن حقل بالجدول الخاص بالكيان، كل multi-value attributes هو عبارة عن another entity بريليشن واحد إلى N مع الانتيتي الأصلية، كل construct أو الانتيتيز اللي تمثل لي counting entities هذه ما تدخل ضمن العلاقات ضمن الاتريبيوتس اللي موجودة عندنا، والعلاقات نجي إلى 1 إلى M، N إلى M، 1 إلى 1 عندنا طريقة لتمثيلها وإكمال التحويلات مالتنا. هنا نكون خلصت المحاضرة، شكرا لكم.